من آرازین آدی ایله چوخ زاماندیر تانیشام. ان کیچیک یاشلاریمدان اونو روانلامیشام. قوجا بابام نه واختکن بوغازیم آغریاردی، آراز کئچمیشم دئیه بوغازیمی سیخاردی. سوروشاردیم: «آی بابا، آراز نه‌دیر کئچمیسن؟ نه کیمی شئیدیر او کی، سویوندان دا ایچمیسن؟» سؤالیمدان بابامین یاشاراردی گؤزلری. اوزونون چینلرینده گیزلنردی کدری. اوزومه مأیوس-مأیوس باخیب دئمزدی بیر سؤز. گؤرردیم آنجاق اولوب اونون توکلری بیز-بیز. سونرا دا قارداشیمین آدین قویدولار آراز. لاکین اوندا دا منه آیدینلاشمادی بو راز. آنجاق آراز بئشیکده یاتیب ییرغانان زامان بو سؤزلری دینلردیم آنامین لایلاسیندا. آرازی آییردیلار، قوم ایله دویوردولار. من سندن آیریلمازدیم، ظلم ایله آییردیلار. سسلندیرن ماهرخ افرا.